اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم وسهل مخرجه اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا يا رب صل على محمد وعلى محمد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم صل على محمد وعلى محمد عبادتي قبوليت واستسر واجب مرحومین دی بلندی درجات مقروضین دی قرض دی ادائیگی بے اولاداں دی اولاد نرینا اور اپنی دلی اور شرعی حاجات دی برابری واسطے مل کے صلوات چڑھو اللہ بارہویں آقا دے تاجیل ظہور اور سلام دی واسطے محبت بھری صلوات پڑھو ماشاء اللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله والصلاة على أهلها أما بعد فقد قال الرحمن في القرآن الكريم بسم الله الرحمن الرحيم ومن يعمل سوءا أو يظلم نفسا ثم يستغفر الله يجد الله غفورا رحيما خالق الامجد باقی چار دا معصومین علیہ السلام تمام احباب نو سوائے غم حسین دے دنیا دے ہر غم دکھ پریشانیاں تو محفوظ فرمائے اللہ تو عبادت قبول فرمائے انہاں مرحومین دے واسطے مجلس عظام منعقد کرے گی اللہ انہاں کو جنت الفردوس دی نعمتاں تو مالا مال فرمائے اور سب کو بھی اس اپنی عارضی زندگی دے وچ رہ کے اپنی اخروی زندگی نو آباد کرن دی توفیق نصیب فرمائے دعائی دی قبولیت واسطے اور اپنی توجہ کو ذکر دے پاسے بہتر کرن واسطے مل کے باواز بلند صلوات چڑھو بزرگان عزیزان وقت بھی مختصر ہے کوئی لمبی چوڑی تقریر نہیں بس ایک چھوٹا جہا سبق سنا ہونا چاہتا امید رکھتا جو توجہ نہ سماعت فرمائے خالق لم یزل نے دنیا دے اُتے چھ مخلوقاں خلق فرمائیاں جن انسان فرشتہ نباتات جمادات اور حیوانات انہاں چھ مخلوقاں دے وچوں جتنی عزت عظمت بلندی اور رتبہ اللہ نے حضرت انسان کو عطا فرمائے کائنات دی کئی مخلوق کو دے دیتا حتیٰ کہ خلقت الاشیاء لاجلک وخلقتک لاجلی تفصیل کا وقت نہیں پوری کائنات تیری خاطر ایک تو ہے جو اللہ نے اپنی خاطر بنایا دنیا تے آ گئے تو میرے بزرگ و عزیزو بس جتنے لوگ دنیا تے آئیں مرد عورت جوان ضعیف صحت مند بیمار کوئی بندہ بھی ایسا نہیں جہاں دنیا دے اُتے ایک سیکنڈ عمل تو خالی ہوئے یعنی جیڑے ہی آئے ہو کہیں نہ کہیں عمل مصروف ضرور ہے سفر عمل کھاونا عمل پیونا عمل بہونا عمل کماونا عمل بولنا عمل سوچنا عمل حتیٰ کہ ہر عمل تو فارغ ہو جائے تو وقت بندہ سمجھ جائے تیرا سمجھنا بھی ایک عمل ہے لہذا اس کا نتیجہ یہ نکلا کہ ایک سیکنڈ بھی ایسا نہیں کہ کوئی چھوٹا بڑا عمل تو خالی عمل کرنا ہے یہ عمل کرنا ہے تو عمل دیا دو قسم جیڑا عمل بھی ایسا کرنا ہے
یا وہ عمل اللہ دے حکم دے مطابق ہونا ہے یا شیطان دے حکم دے مطابق، تریجی قسم نہیں. ٹھیک، یا وہ عمل کون ہے؟ اللہ دا حکم ہے ان دے مطابق ہے، یا وہ شیطان دے حکم دے مطابق. یہ اللہ دے حکم دے مطابق ہے تو اس عمل دا نام ہے عمل صالح. سمجھتے بیٹھے ہو؟ اگر وہ عمل شیطان دے حکم دے مطابق ہے تو وہ عمل عمل سو. ٹھیک، اللہ کو انسان جو پیارا آئی نا، کائنات دے سارے ادارے کھنگال، کتھائیں بھی سوال ملتا ہے امتحان دے ویلے، جواب کوئی نہیں دسیندا. کمرہ امتحان، اس طرح امتحان ہوندا ہے، پیپر سامنے آندا ہے، قابلیت ہی تا جواب دے. ایڈا کریم ہے وہ رب جو تے کو ہر منزل تے دسیندا رہے، ایک کم نہ کرے نقصان ہی. اللہ اکبر، یا رسول اللہ، یا علی، اللہم صل علی محمد و آل محمد. بزرگو عزیزو، سورہ یاسین کتنا سونا جملہ ارشاد فرمائیں دے، علم احد الیکم یا بنی آدم ان لا تعبدوا الشیطان انہ لکم عدو مبین وَأَنِ بُدُونِ حَاضَ سِرَاطُ مُسْتَقِيم. آدم دی اولاد، میں اللہ پہ آدھا، اندی نمنے شیطان دی نمنے، کیوں مالک؟ اِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ، میں تے کو بڑھائے، تو میں کو پیارے، اے تیرا دشمن ہے، اندی نمن، اَنِ بُدُونِ میری مانگی اور سراط مستقیم. میرے بھائیوں، میرے بزرگوں، عزیز و لحاظہ، اللہ کو انسان پیارا آئی، وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ دَ مِصْدَاقَ تے کو بنایا، حَلْ عَطَا عَلَى الْإِنسَانِ حِينٌ مِنَ الدَّهْرِ لَمْ يَكُنْ شَيْئًا مَذْكُورًا. کتنے سونے جملے ارشاد فرمائیں دے سورہ دار دی پہلی آیت دی، اے میرا بندہ، کدے تے 50 سال دی زندگی دے وچ اک لحظہ اے فکر کر چا کہ تو جو 60 سال اللہ کول دور رہے، اک گل دا جواب اپنے آپ کول آپ گھن چا، کیا اک میرا ایسا وقت نہیں آیا کہ میں نے دنیا تے تذکرہ ہی کوئی نہ آئی، نہ میری شکل دا پتہ، نہ میری خاندان دا پتہ، نہ میری جاہ دا پتہ، نہ میرے عہدے دا پتہ، نہ میرے نام دا پتہ. وہ کون ذات ہے جے آدم کول وجود ہی بھیجے تے ملائکہ دی افسر بنا بنا؟ لقد خلقنا الانسان فی احسن تقویم، اللہ دی ذات نے تیرے حسن دے قصیدے پڑھے. میرے بھائیو، میرے بزرگو، عزیزو، لہذا میں اپنے موضوع تے دو جملے کرنا چاہندا. اللہ نے دنیا تے بھیجے، فرمائے عمل کرنا ہی، بس میں اللہ یو کو چاہندا، تے کو رزق دیون والا میں، اولاد دیون والا میں، وجود دیون والا میں. 20,600 مرتبہ روزانہ ساہ گندے تیرے ایک ایک ساہ دا مالک میں. گل سمجھتے بیٹھے؟ سمجھتے بیٹھے جی. بیمار ہوئے تو صحت دیمن والا میں، مسافر ہوئے تیرا سفر کے خطر کرم والا میں، قید جی بے گناہ قید ہوئے رہائی دے مامن والا میں. جتنیاں دنیا چیزاں تیریاں ضرورت ہوئے وہ پوریاں میں کرینا. میں اللہ تیرے کو کچھ بھی نہیں مانگدا، اکا گل مانگدا، میدا بن کے رہے، میدا بن کے آ. اللہ اکبر، یا رسول اللہ، اللہم صلی علی محمد و آل محمد. بزرگو عزیزو، لہذا اللہ کو انسان جو اتنا پیارا آئی نا، ہن آیت دا ترجمہ پیا کرے نا، آئے بندے دنیا تے عمل دی خاطر بس جان دے خدا، اے شیطان حملہ کرے سی بندے دے کول، غلط کم کی سی ایویں نا، بس اپنی محبت اور رحمت دا اظہار کر کے آ دے. آیت دا ترجمہ پیا کرے نا، مَن یَعْمَلْ سُوءًا، جڑا تھوڑے وچوں کوئی برا کام کر کھڑو ہوے، او یظلم نفسا، یا اپنی ذات تے ظلم کر کھڑو میں، ہک کم کر چا کیڑا، سما یستغفر اللہ، ودوں برے کام دے تے استغفار تو کریندا، یا جد اللہ غفور الرحیم، میں اللہ نو غفور ہی پیسے، میں کو رحیم پیسے. سبحان اللہ، گل سمجھ تے؟ پہلی آیا لو جی آیا جی، کیا فرمائندے؟ قل یا عباد الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا انہ هو الغفور الرحیم. میرا حبیب، میرے بندہ گوا چاہو، میرے بندو، جدا ظلم کر کھڑو ہو، گناہ کر کھڑو میں، لا تقنطوا من رحمت اللہ، میں کریم دی رحمت کو نہ امید نہ تھی، ان اللہ یغفر الذنوب جمیعا، میں اللہ ہاں جڑا تیرے سارے گناہ معاف کر چھڑ سکدا، آ میرے دروازے تے توبہ تو کرے لا، میں تیرے سارے گناہ معاف.
میرے بھائیوں میرے بزرگوں والیوں کدے سوچے جو اللہ نو کیڑی ضرورت ہے کہ بلاورا تک وعدے میرے دروازے تے آ میرے دروازے تے آ آ توبہ کر میں تیرے گناہ معاف کراں اون دی مثال سرے کی ایک سال کرنا چاہندا اگر کسے بندے دے چار بیٹے ہوویں ترائے بیٹے نیک ہوویں یار سمجھ دے بیٹھے ہو ترائے بیٹے نیک ہوویں صالح ہوویں چنگے ہوویں ایک برا ہوے نا او ایک برا اگر گھر چھوڑ دے وے تے اے والد دے اندر جڑی پدری محبت ہے نا تیرے اندر اس نافرمان بیٹے واسطے پدری محبت رکھ چھوڑیے او کو آپ کو تیرے نال کتنی محبت ہے یا رسول اللہ لہذا اللہ دی ذات نے تو اگو دنیا تے بھیجائے فرمائندے برا کام ہو جائے غلطیاں ہو جائیں استغفار تو کر کیا کر استغفار تو کر نہج البلاغہ دی حکمت نمبر 135 علی امیر المومنین نے چار نسخے دسے نگر ہوئے پروگرام دو نسخے ہر گھر چھوڑا میرا مولا فرمائندے من ہوتے یا اربا علم یا مربا جے کو دنیا دے اوتے چار چیزاں مل گئی ہیں او چار چیزاں تو کدائی محروم نہیں رہتا یہ توجہ میرے پاس جے کو چار چیزاں مل گئی ہیں او چار چیزاں تو محروم نہیں رہتا فرمائندے من ہوتے یا دعا لم یحرم الاجابہ جے کو دنیا تے دعا منگن دا ڈا آ گئے میں علی پہ آ دا دعا دی اجابت کو محروم نہیں رہتا پہلا جملہ دوسرا جملہ فرمائندے معصوم من ہوتے یا توبہ لم یحرم القبول جے کو دنیا دے اوتے گناہ تو توبہ کرن دا ڈا آ گئے علی فرمائندے او توبہ دی قبولیت تو محروم نہیں رہتا تیجا جملہ من ہوتے جل استغفار لم یحرم المغفرہ جے کو اپنے گناہاں دے اوتے استغفار کرن دا ڈا آ گئے علی فرمائندے او مغفرت تو محروم نہیں رہتا چوتھا جملہ من ہوتے یا شکر لم یحرم الزیادہ جے کو اللہ دیاں دتیاں ہویاں نعمتاں دے اوتے شکر کرن لگا آگے او نعمت دے اضافے تو محروم نہیں رہتا گل سمجھتے بیٹھے ہو لہذا استغفار دا لفظ تھوڑا جہا یاد رکھنا ہے بھائی ایک لفظ سمجھاونا چاہندا علی امیر المومنین فرمائیں من ہوتے جل استغفار لم یحرم المغفرہ جے کو استغفار آ گیا او مغفرت تو محروم نہیں رہتا بھائیو بزرگو عزیزو استغفار بہت بڑی عظیم نعمت ہے اسارے واسطے سید رضی نے پنجویں امام دا جملہ حکمت نمبر 88 دے وچ نہج البلاغہ نقل کیتا ہے این استغفار دے حوالے نال اتنا عظیم جملہ موتیاں بھرا جملہ مجھے پنجویں آقا فرمائیں کانا فی الارض امانان من عذاب اللہ روف عہدہما فدونکم الاخر فتمسکوا بے پنجواں آقا فرمائیں اللہ نے اپنی مخلوق کو جملہ توجہ نہ سننا اللہ نے اپنی مخلوق کو دنیا دے وچ عذاب کو لو محفوظ رکھن واسطے دو چیزاں نو امان بنا کے دے دیا گل سمجھ دے بیٹھے ہو دو چیزاں کو اللہ نے امان بنا کے بھیجا روفیا تو ہما ایک کو اللہ نے واپس اٹھا دیتا ایک کو باقی رکھا پوچھا گیا مولا جیڑی شے واپس چلی گئی او کیا جڑی ہے موجود او کیا معصوم فرمائیں جے کو اللہ نے امان بنا کے بھیجا ہے تے واپس کن کی دے او ہے اللہ دا رسول توجہ بھائی توجہ جڑی تہاڈے کول باقی رکھی او ہے استغفار کہ اگر چاہنا جو دنیا دے تے اللہ میں کوئی ذلیل نہ کرے اپنے گناہ دے استغفار تو کریندا اللہ دنیا دے عذاب تو تے کو محفوظ رکھے اللہ اکبر یا رسول اللہ گل سمجھتے بیٹھے ہو میرے بھائی بزرگ عزیز استغفار اور اسے واسطے سورہ انفال کی آیت نمبر 33 اللہ نے دوہاں چیزاں دا تذکرہ کیتا ہے ما کان اللہ لیعذبہم وانت فیہم اے میرا حبیب جے تک تو ہیں کہ جو کریں میں دنیا تے عذاب نہیں دیندا کیوں وما ارسلناک الا رحمتا للعالمین گل سمجھتے بیٹھے ہو جے تک تو رحمت ہیں اتنے تک میں کریم عذاب نہیں دیتا رسول واپس چلے گئے آیت دوسرا حصہ وما کان اللہ معذبہم وہم یستغفرون
تے میں اس ویلے بھی انہاں تے عذاب نہیں دیونا جدا اے گناہ تو استغفار کرے نہ دے راس سبحان اللہ ہن میں توجہ کرو تے جملہ اٹھ کراں یہ نص قران ہے یا نہیں کہ استغفار کرے سن تے میں انہاں تو دنیا دے عذاب نہیں دیونا او ذرا سوال دا جواب دیو کیا سارے لوگ استغفار کریں گے بولو بھائی جتنے لوگ گناہ کریں گے کچھ ہم استغفار کریں گے نہیں کریں گے یہ نہیں کریں گے تو دنیا باقی کیوں ہے توجہ ہے میرے پاس توجہ دنیا باقی کیوں ہے دلائل الامامہ دے وچ میرے پار میں آقا دے جملے کروں ہندا جواب مل دے اگر ہوے پروگرام تو اپنے وقت دے امام دو جملہ کر چھوڑا جی اپنے امام نو ہدیہ بھیجو سرواد بابا دے بولن میرا بارواں آقا فرمائے لولا استغفار بعضکم لبعض حلق من علیہا جملہ سننا تے مجھے حق کی دعا کرنا معصوم فرمائیں اگر تہاڈے وچوں کچھ بندے اپنے دوجے بھائیاں واسطے گناہاں تے استغفار نہ کرن ہا اللہ پوری کائنات نو برباد کر چھوڑیا ہن دا سرے کی تلمہ کا سمجھنا ایندا مطلب اے ہے کہ اگر چوے کے دی وسی رہی چور بھی ہے زانی بھی ہے ڈاکو بھی ہے بدماش بھی ہے تو اوندا دنیا دے تے عذاب نہ ہون دی وجہ چوے کے دی وسی اچ او بزرگ ہے جڑا فجر نے اٹھی گادا بیٹھے اللہم مغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات ایندا مطلب اے ہے کہ ایک بندے دا اٹھی کے اپنی اللہ دی بے مخلوق واسطے گناہاں دی معافی منگنا اے سبب ہے کہ اللہ پوری وسی نو عذاب تو محفوظ کر چھوڑے سبحان اللہ گل سمجھتے پیو میرے بھائیو میرے بزرگو عزیزو بس وقت دی قلت ہے ایک جملہ نہج البلاغہ دے حوالے ہور عرض کرنا چاہندا حضرت امیر المومنین دے دروازے تے 6 بندے آئے کتنے 6 بندے آئے اے پروگرام ایک نصاد کیندی وجہ 6 بندے آئے پہلا بندہ اٹھا مولا مولا میں گناہگار ہاں خطاکار ہاں میرے واسطے دعا کرو معصوم فرمانے دعا لیں استغفار کر یار سمجھتے بیٹھو دوجا بندہ اٹھا میں کہ مولا میں بیمار ہاں بیمار ہاں دعا فرماؤ فرمانے استغفار کر تریجا بندہ اٹھا تریجا ہوں کہ مولا میری اولاد کہیں نہیں بیٹے کوئی نہیں دعا فرماؤ علی فرمانے استغفار کر تھوڑا جہا ذہن جگا کے نا اپنے اوتے لاگو کریں دا میں دیکھا میں یہ عمل کریں دا یا میں علی دے مخالف چلدا بیٹا نہ ہوئے میں کی دے وینا بیمار ہوں میں کیا کریں دا گل سمجھتے بیٹے کو نہیں چوتھا بندہ اٹھے ہوں کہ مولا بارشاں نہیں آنیا دعا فرماؤ پر میں نے استغفار کر پنجواں اٹھے ہوں کہ باغاں تے پھل نہیں دعا کرو پر میں نے استغفار کر چھیواں اٹھے ہوں کہ نہر وچ پانی نہیں معصوم پر میں استغفار کر چھ چیزاں سمجھ آ گئی ہیں بے اولاد ہیں تو عمل کیڑے ہی غریب ہیں تو عمل کیڑے ہی ٹھیک ہے میرے بھائیو گناہگار ہیں تو عمل کیڑے ہی کھیت نہیں چیزیں آباد تو عمل کیڑے ہی بارش نہیں آنیا تو عمل کیڑے ہی ٹھیک ہے نہریں پانی سوکھے تو عمل کیڑے ہی استغفار اٹھا ابن عباس دیکھ کیا دے ہے مولا حاج تو الگ الگ نسخہ ہی حاج تاں الگ الگ نسخہ ایک علی فرمائیں ابن عباس جڑا میں نسخہ دسا ہے میں علی آپو نہیں دسا اللہ نے ایہو قرآن جڑا چھوڑے ہے اللہ نے یہ قرآن دسا ہے علی نے آیت پڑھی سورہ نوح دی اللہ نے پیا فرمایا فقلت استغفروا ربکم انه کان غفارا او میرے بندو جنا گناہ ڈھیر تھی ونجن تسا استغفار کرو میں پرے گناہ معاف کرا وجرسل السماء علیکم مدرارا بارشاں نام استغفار کرے دے ونجو میں بارشاں عطا کرا وجوم دتم بے اموال رزق گھاٹے تے چوری نہیں سود نہیں ڈکیتی نہیں گل سمجھتے بیٹھے ہو سمجھ بیٹھے بھید حق نہ کھامنا حج نہ کرنا ان نہیں پر میں نے استغفار تون کرے دا وان اللہ تیرے رزق کی برکت پیدا ویسی و بنین جے اولادا کوئی نہیں استغفار تون کرے دا وان اللہ تے کو اولاد عطا کرے و جلکم جنات جے کھیتے برکت نہیں پوندی استغفار تون کرے دا وان اللہ برکت پیدا ونجے و جلکم انہارا جے پانی سوکے تے استغفار تون کرے دا وان اللہ تے نہر وچ پانی جاری کردا کوئی انسان بڑے
گل سمجھتے بیٹھو میرے بھائیو، تو لہٰذا یہ چھ حاجت واسطے نصرہ استغفار ہے. ایک بندے نے بھی آخر جملہ رکھنا پیا، ایک بندے بیٹھا وہ بندے پڑھے استغفر اللہ، جی وہ پڑھے نا استغفر اللہ، جی تو سا کریں گے علی فرمائیں سکلت کا امو کا تدری من استغفار، تیری ماں تیرے مادم باب استغفار جانتا ہے، استغفار ہے کیا درجہ تری لیجین ہے یہی سن واقع انہیں سندہ تے معان کہ ایک لفظ ہے انہیں چھے معنی، پہلے اپنے اندر چھے معنی پا وقت پر استغفر اللہ ربی و ادوب الیہ، گل سمجھ دے پے بھائی، سلوات پڑھو آلے محمد کی ذات، پہلا معنی اولھا الندم علی ما مضا، جدا دل تھی ونجی جو میں رات دے پردے چ دھمی دے ویلے اللہ دے دروازے تے اپنی معافی منگن وینا، معصوم فرمائیں نے پہلے اپنے گناہاں دے پشمان تھی، پہلا معنی. دوجا معنی العزم و ترک العود الیہ ابدا، اگر استغفار کرنا چاہتے ہیں تو اپنے دل دے نال پکا ارادہ کر، مالک پچھلا تو معاف کر، آئندہ جتنی زندگی رکھی ہے میں اس گناہ دے نیڑے نہ ویسا. تریجا معنی تعدی الی المخلوقین حقوقہم، یہ چاہتے ہیں جو اللہ دی بارگاہ وچ ونج کے میں آپ صاف ہو جاواں، تو جڑے بندیاں دے حق کھاتے نہیں پہلے وہ ادا کر، گل سمجھتے بیٹھے ہو میرے بھائیو، ساری حالت کیا ہوگی، اساں جڑے ضعیف ہو گئے تسبیح چا لئی مسجد چلا گیا رو رو رو، اے استغفار نہیں، پہلے اللہ دی مخلوق دے حق ادا کر، ہمسائے دا حق کی تلے دید حق کی تلے کہندا قرض کھا دے تلے کہندی غیبت کی دے معافی مانگ کہندے خلاف جی جھوٹی گواہی دی کے تے اوندے کول معافی مانگ، گل سمجھدے بیٹھے کو نہیں، نماز چھڈ گئی تے پڑھ، روزے نہیں رکھے تے رکھ، ہیں میرے بھائیو بزرگو علی جھوٹ دی عادت تے توبہ کر، میں عرض پیا کرے نا تو عدی لال مخلوق دی نہ حقوق ہم، اللہ دی مخلوق دے حق ادا کر و توبہ کر. آخری جملہ اصول کافی دے واقعہ موجود ہے، کتاب ارشادی دے واقعہ موجود، آخری جملہ عرض کرنا استغفار کرنا چاہنا ہے حق ادا کرنا چاہنا ہے، واقعہ تو سبق ہے، حضرت ابو بصیر دا ہمسایا بہت بڑا برا گناہگار، ابو بصیر کھڑے آ دین بندہ خدا زندگی عارضی موت یاد کر جا، گناہاں دی معافی مانگ جا، اپنی آخرت برباد نہ کر. ایک دن ابو بصیر کو لایا، ابو بصیر ولا ولا جو آ دین گناہ چھوڑ، اے دس مدینے ویسے ہوں کہ جی ویسا ادے جنہ مدینے منجے چھے میں امام کو میری حالت ترسے جو حکم امام دیسی میں کرنا بس تیارا، بس بھائی ابو بصیر امام دی خدمت جا گیا سب کچھ چھوڑ دیتا، امام نے کیڑا جملہ فرمایا، فرمائیں نے ابو بصیر جنہ بال ونجے نا تے بندہ ملن آوی، ایک ہکو جملہ آکھیں کہ جعفر صادق پیا دے، امام دے لفظ استعمال کیتے جعفر صادق پیا دے، آج بھی گناہ دی سچی توبہ تو چکر تیری جنت ضامن میں، بچہ نال آباد رہو جی، سچی توبہ گھر والا ہے، وقت اجازت نہیں ہے تفصیل اللہ گھر والا ہے، دے دھر اے فلان دا مال، اے فلان دا مال، اے فلان دا مال، ہر کہیں دے حقوق چاہ کے ان دے دروازے تے پہنچا کے معافی مانگ کیا دے، معاف کرائے میں امام دے حکم دے توبہ کر رہے ہیں. بھائیو کچھ نہیں بچہ گھر دے وچ کنڈی لگ گئی، ابو بصیر آیا اندرو کھڑ کے دے ناراض نہ تھی، میں میرے گھر حلال دا کپڑا نہیں، حلال دا کھانا نہیں، ابو بصیر حلال دا کھانا لے آیا، کپڑے لے آیا، زندگی گزرنی پہ یہ بیمار ہویا، اے سرانیوں جب ابو بصیر پواندیوں عالم غیثے، یعنی عالم غیث تو افاقہ تھے نا کہ ابو بصیر دے دید پہیے موت بھول گئی، توجہ موت بھول گئی ہے، مسکرامنا شروع کیتا ہے، ابو بصیر آدھے مسکراندہ کیوں ہیں، وہ آدھے میں نہ مسکرامہ تھا کون مسکراوے، اے عالم غیثہ ہی میرا امام میں کو جنہ دا پروانہ دے کے ڈھڑ گئے، آج بھی توبہ کر در وقت دا امام بیٹھ ہے تو تے میں یتیم نہیں، اپنے گناہ دی توبہ کر لٹین زہرا دیاں دیاں، بچہ نال آباد رہو، اللہ تو سلامت رکھے. میرے بھائیو میرے بزرگو عزیزو، کربلا دے ظلم جتنے بھی ہیں نا، جتنے بھی ہیں، فطرت تو ہٹ کے، فطرت تو ہٹ کے، پہلا جملہ اس کیا کرنا، کربلا دے شہدائیں 72 ایویں نا 71 ودے ہل چھوٹا ہے، 71 ودے ہل چھوٹا ہے، یہ فطرت دے خلاف ہی چلیں،
71 وڈے کو ایک دفعہ موٹھا ہے جزاکم اللہ جزاکم اللہ جڑا سب تو چھوٹا ہے کو ترے دفعہ مارا نے جزاکم اللہ بچہ نال آباد رب جی میں نے آزمندا جی پہلے تیر نال تے ماں دروازے تے دہدی رہی نو کہندے دے تے آیا تے بھین دوڑ دی رہی اللہ جانے ماں جی جی کیویں رہی جلے سر جدا کرن دا ٹائم آئے نا اس علاقے والے اس کمینے نے خنجر چائے عزیز دی تسی نو نہیں ہو جیاں وین کیتا جڑا کدی ماما نہیں کرے دیا بچہ نال آباد رہو بزرگ بیٹھے ہو حیوان کو حلال کرن دے دو طریقے ایک ہوندا ذبح گاں مجھ بھیڑ بکری ذبح جدا اٹھ کو حلال کرنا ہوئے تا لفظ نہر جو پہلے اٹھا ذبح کیتا ویندے نہر کیتا ویندے خدا گواہ ہے جدی کمینے نے خنجر چائے نا کیویں دے تے کھڑی ہے درد ماری ماں ایسا جملہ آکھے جڑا ماما نہیں آدیاں اصغر دے منہ دو اصغر دے منہ کر کے آدیے اور مثلوں کا تنہار کیا تین جائیں بھی نہر کی دے بچہ نال آباد رہو شالہ ہی غم دے سوا دنیا دا کوئی غم نہ دیکھو پہلا ظلم فطرت دے خلاف جی میں نے آزمان دا عجر کو ملاللہ لوجہ ظلم فطرت دے خلاف بے ہے بیٹھے ہو جوان ضعیف رات کو بجنا شام دا کھانا کھا کے بستر دے بہ کے میں تارے بیم دے جملے کو سوچنا دوجا کام توجہ میرے پاس کری دوجا کام ایک بھین دکھا ایک بھین غریب ہوئے اندے بوہے تے پیا ہوئے بھیرا دا میت آج تائیں اندے گھر کو کہیں بھال آئی ہوئے جزاکم اللہ جن دے بوہے تے 72 پیا حق نہیں بندا آج رات تا رومن دے وینا عید لاشاں تے گھوڑے بجے نوں خیمہ نوں بھا لگ گئی ہے جزاکم اللہ میں نے آزمان ناجر کو ملاللہ لازی سے تے رو پہ بس ایک جملہ کرنا چاہتا سارے بزرگوں تے میں تو بات بھی بہترین عالم دین بزرگ تشریف فرما ہے میرے بھائی و بزرگ عزیز سن دے رہے ہو مسائل کربلا فجر تو لائے کے دیگر تک لاشاں چاہیں رہی ہے کتھائیں یہ آکھے میرا اکبر بچاؤ کتھائیں آکھے میرا عباس بچاؤ کہیں جملے تے فکر کیتا ہی کتھائیں بھی نسا کیا میرا اکبر بچاؤ عباس بچاؤ قاسم بچاؤ اینا مطلب یہ ہے کہ کربلا دو چیزاں ایک پاسے پوتر اصحاب تے جوان ٹھیک ہے اور سب تو پیار آئی علی اکبر تے دوسرے پاسے نہ بھیڑا یہ چوے کے تے امام بارگاہ بیٹھے جملہ سمجھ آئے تو عبادت ہو ویسی خدا گواہ ہے کہ تھائیں بھی نسا کیا جو میرا اکبر بچاؤ کوئی اکبر دی جوانی تو پیارا بھیڑ دا برگا جزاکم اللہ میں نے آزمان دا اجرکم اللہ جی ایڈا پیارا اس بھین دا برقع پردے پہن نہ قبلہ جلے لٹیوں یا لاشاں دے انج ودا ٹر دا جی میں اجڑے ہوئے باغ دا مالی بننے تے ٹر دے ینظر زمین و شمالا کہیں ویلے سجے وے دا تے کہیں ویلے کھبے تے دکھے دکھے وین کر کے آدھا یا ابتا دا صفا یا فرسان دے جا او میرے سونے شاہ سوارو میرے جنگ جو بہادرو مالی انا دی کم فلا تجی بون کیا تھی گیا نے میں سلے نا جواب دو دے بچہ نال آباد رہو جی میں نے آزمان دا میں سڑے دا میں کو جواب نو دے دے رات ڈامی لی آئی میں ایک عقل مرے نام کئی دفعہ جواب دے دے آئے میرے بھائیو بزرگو عزیزو کہ پوچھنا لے پوچھا اکبر دا بابا انہا لٹیوں یا لاشاں کو کیوں کھڑا سڑے نئے ہون حسین جواب دیتا ہے شہیدان یا لاشاں دو ڈنٹس شہید زندہ ہونے عقل مار کیا دے ایوہ الکرام او شریفو او مٹھیا نندرا سمن والو قوم ان امت قوم ذرا مٹھیا نندرا تو جاگو کیا کرو وجفا وان حرم رسول اللہ اٹھو میری بہن دا برقع بچاؤ میں لادے دا مہمانا جزاکم اللہ جی میں نے آزمان دا اجرکم اللہ جزاکم اللہ اٹھو میری بہن جی میں نے آزمان دا جزاکم اللہ اٹھو میری بہن دا برقع بچاؤ میں لادے دا مہمانا جزاکم اللہ میرے بھائیو اتھے وین کیتے جو بہن دا برقع بچاؤ خدا گواہ جلے ودا کر کے ٹرے نا ودا کر کے ٹرے بہنا رو گئیاں تے 4 سال دی دھی نہیں رکی دروازے تے آ کھڑے توجہ میرے پاس کرے عبادت ہو سی دروازے تے رکے ترے دیاں دی تسی دی یتیم چھوٹے چھوٹے ہاتھ جوڑے نس ادی یا بتا میرا تسا بابا استسلام تا لیل موت بابا میں سکینہ بڑاس تو موت ہوں جزاکم اللہ بچہ نارا باد رہا ہوں اگلا جملہ عظمت سنے کے ہمیں چھوٹی آئی عظمت دیکھیں جلے آکھے نا بابا تو موت ہوں
دھی تو دے کے آدھے کئی فلا یستسلم للموت من لا ناصر له ولا معین ہے سکینہ جکو بچاون لا کوئی نہ رہ گیا ہوے او موت تو نہ ونجے تا کیجے ونجے ہن برکے دی عظمت دی ایک چھوٹی بطور دی عظمت دی عام دھی ہوے آ بابے دی باہ تے نہ پیا کہ بابا نہیں ونجن دے دی لیکن نہیں جملہ ملدا اج یہ بابا رکے دی نہیں ونج ضرور لیکن ہی کم تا کیجی ونج یہ کم سمجھ آ گیو تے تیری عبادت مکمل حسین تصدی دی دے کیا دے حکم کر بیٹا کیا کراں اج یہ بابا ادے باد وچ ونج میدان وچ رندا نہ اے دا حرم عزت نا بابا میری پھپیاں تے مدینے پہنچائی ونجے جزاکم اللہ بچا نال آباد رہو میری پھپیاں مدینے پہنچی میں نے آزمانا جی اجرکم اللہ میں نے آزمانا جی جزاکم اللہ اجرکم اللہ بابا ایندے بعد وچ ونجے رندا نہ اے حرم عزت نا پہلے میری پھپیاں مدینے پہنچا اے پردہ دار نے بے غیرت لوگ ہیں جزاکم اللہ ہن میرے تو سوال کر حسین کیا کیتا میرے بھائی او بزرگ عزیزو اپنی ابا نال وی پٹی چپاڑی دیکھے میرے پاس پٹی چپاڑی دھی دے متھے تو تے نہ پٹی بدلنا شروع کی جنے پٹی بدلی سکینہ پیو دی داڑھی چومی اے ہکل مار کے اجے ہائے بابا میں اجے مدینے پہنچا تو پٹیاں کیوں بدھے نے ایتھائیں پتہ لگ سی جو کیڑا پیارا اے برکا دھی دا منہ چوم کے اجے امام جاننا عرب دا دستور ہے جدا مرد تے اوکھی بنے او بھجدا ہے اوندا اماما جھن دے اگلا جملہ پڑھا جا جدا عورت تے اوکھی بنے او بھجدی ہے اوندا برقع جھن دے اج ہے بابا میں بھجنا ہے صحیح جی جزاکم اللہ جی یہ اجرکم اللہ فرمائیں نے تیرے دور لائے وجنے ہیں تے سمر دے تماچے جھلڑے ہیں تے گھوڑے دے نال ٹرنے ہیں جزاکم اللہ اے دوسری کوشش ہے جو برقع بچ پوے آخری لفظ تریجی کوشش جلے زین ذوالجنات لائے بیٹھن نا اے کمینہ آگا ٹرائے پوچھ دے کینے پتہ لگ سی حسین جین دے یا دنیا تو ٹر گیا ہے اس علاقے والے ہو ایک بغیر تا گوند ہے وہ دے طریقہ میں دسے نا ہنے پتہ لگ وے سی وہ دے کینے ادے میں لے داریاں ہاں جلے جنگ کریں دا آئی نا بٹ بھین دے دروازے دیا کرتا آدھائی اللہ اکبر اینا مطلب ہے بھیڑ کو تسلیاں دیندا ہے آرام نال باہیا جا میں حسین جیندا جزاکم اللہ بھائیو بزرگو اجو اج دے پتہ کرنا ہے تا گھوڑا دا رخ خیمہ دو موڑو ہنے پتہ لگ ویسی حسین جیندا ہے یا ٹر گیا ہے اینا گھوڑا دا رخ موڑیا ہے جتھا جتا پی آئی زہرا دا لوٹو یا پوتر اتھائی حرکت کر کے آ دے نہ منجو میں جیندا او میری بھیڑ پردہ دار ہے جزاکم اللہ بس بھائیو آخری جملہ ایک دا ایک منٹ اللہ بچہ نال آباد رکھے نے جلے خیمہ نو بھا لگی ہو جائی علی جی ہی کہیں بھی دے بھا دو ویندی آئی ود ولدی آئی جلے تریجی دفع گئیے تا خالی آئی جدہ ولی سجاد چاہی ودی آئی جزاکم اللہ آ کے بستر بچھائے سجاد سمائے کمینہ دے جنہ میں کوئی شئی نہیں لدی میں بستر جہاد پاتا ہے بستر سکے سجاد موند بھار جھنے ادو سجاد دا جھننا یلی دی ہگ پاسے ٹوریے ادھے میں دٹھے دا بی بی برکے نو بدھے دی پی آئی کمینہ دے میں ون کے چادر جہاد پاتا ہے ادو میں پاتا ہے ادو علی دی دی سکے ادھے حیاء کر میں زہرا دی دی